Salam alaikum. Aujourd'hui, on commence par notre cours les lentilles minces al-adasat al-raqiqa. En commençant par la situation de départ, les lentilles sont présentes dans les appareils optiques les plus courantes comme les lunettes. Donc, quel est le rôle des lentilles dans ces appareils et comment obtenir une image nette avec ces lentilles? Donc, la première partie de notre cours, on va voir la définition d'une lentille يعني تعريف ديال العدسة الرقيقة. Une lentille est un milieu transparent en verre ou en plastique limité par deux surfaces dont au moins sphériques. Donc ça veut dire quoi? Ça veut dire العدسات عبارة عن وسط شفاف مصنوع من الزجاج أو من البلاستيك محدود بوجهين. هاد الوجهين على الاقل واحد فيهم كيكون كروي. سفيريك سافو دير كروي. الا شفنا هنا هاد الصور تاع العدسات عندنا 8 لي فيغور تاع دي لونتي كنلاحظوا بان على الاقل هنا واحد الوجه سفيريك يعني عباره عن شكل كروي. Deuxièmement, on passe à la classification des lentilles. On va voir deux types de classification. تصنيف العدسات غنشوفوا نوعين ديال التصنيفات اللي هو التصنيف هندسي ومن بعد غنشوفوا تصنيف فيزيائي. التصنيف الهندسي يعتمد فقط على شكل العدسة، الشكل الخارجي للعدسة. Selon la classification géométrique, on peut trouver deux types de lentilles. يعني سنجد نوعين من العدسات. ارجعوا للصورة تاع العدسات تاعنا السابقة كنلاحظوا بأن هنا الحافة ديال هاد العدسات مقارنة مع الوسط كنقولوا بأن هنا الحافة رقيقة والوسط سميك مقارنة مع الوسط. يعني عندنا العدسة الأولى والثانية والثالثة والرابعة كلهم كتميز بحافة رقيقة ووسط سميك، بينما العدسات من 5 حتى ل 8 كتميز بحافة سميكة ووسط رقيق. لذلك غادي نصنفوا العدسات لنوعين: لونتي او بورد مانس عدسات ذات حافة رقيقة، لونتي ا بورد ايبي ça veut dire عدسات ذات حافة سميكة. لا كلاسيفيكاسيون فيزيك غناخدو هاد النوعين ديال العدسات اللي شفنا سابقا، يعني عدسه ذات حافه سميكه كما عندنا هنا في ليماج وعدسه ذات حافه رقيقه كما عندنا في هاد ليماج. اون فا بروجيتي ان فيسو باراليل، يعني غادي نسلطوا عليهم واحد المنبع ضوئي اللي هو متوازي ولا اسطواني. كنلاحظوا بان العدسات ذات الحافه السميكه كتفرق لي هاد الاشعه، دونك غادي نسميها بعدسة مفرقة، بينما العدسة ذات حافة رقيقة كنلاحظ بأنها كتجمع ليا هاد الأشعة في واحد النقطة معينة، لذلك غادي نسمي هاد النوع تاع العدسات بعدسة مجمعة. هنا غادي نخرجوا بواحد لا كونكلوزيون: لا لونتي ا بورد مانس سون كونفيرجونت اي لي لونتي ا بورد ايبي سون ديفيرجونت. يعني العدسة ذات حافة سميكة عبارة عن عدسة مفرقة، والعدسات ذات الحافة رقيقة عبارة عن عدسات مجمعة. La représentation conventionnelle. Bon, pour les lentilles à bord mince ou les lentilles convergentes غادي نمثلهم بهذا الشكل هذا اللي كيدل على الحافة الرقيقة. بالنسبة للعدسات ذات حافة سميكة لونتي à bord épais غادي نمثلهم بهذا الشكل اللي كيدل لنا على الحافة أنها فعلا سميكة. مزيان، دابا انطلاقا من هذه الفقرة الموالية غادي نهضروا على العدسة المجمعة فقط، يعني لا لونتي كونفيرجونت. لي بروبريتي ديال لونتي كونفيرجونت، مميزات العدسة المجمعة. أول حاجة غادي نشوفها هو لو سونتر اوبتيك، المركز البصري. شنو هو المركز البصري؟ سي لو بوين سيتيو او سونتر دو لونتي اون لو نوت او، يعني هاد النقطة هذه كتسمى بالمركز البصري وكنرمزوا ليها بالرمز O. أين توجد هاد النقطة؟ في المركز ديال العدسة. بور لاكس اوبتيك، المحور البصري. المحور البصري شنو هو؟ سي اون droite passant par le centre et perpendiculaire à la lentille on le note delta، يعني هو واحد المستقيم مار من المركز لو سونتر اوبتيك ومن بعد شنو الخاصيه الاخرى بيربونديكولير، يعني متعامد مع العدسه ونرمز له بالرمز دلتا.
Pour C, le foyer image F' et le foyer objet F. Ça veut dire البؤرة الصورة F' والبؤرة الشيء F. هاد لي دو بوين كنتلاقاوهم في لاكس اوبتيك كما كنشوفوا في لا فيغور ديالنا هنا. هاد لي دو بوين كنلقاوهم في لاكس اوبتيك، ولكن كيفاش كنحصلوا عليهم؟ كيخصنا واحد الحزمه ضوئيه اللي هي متوازيه ان فيسو باراليل كيجتازوا لينا العدسه المجمعه تاعنا، كيتجمعوا في واحد النقطه معينه. من هاد النقطه اللي كيتجمعوا فيها هي اف بريم. كيفاش كنحصلوا على اف كنحصلوا عليها بالمماثله ديالها بالنسبه للعدسه المجمعه، ولا المماثله لها بالنسبه للنقطه او اللي كتكون في الطرف الاخر بنفس المسافه. يعني المسافه او اف بريم كتساوي المسافه او اف. C'est le point qui se trouve à l'axe optique sur lequel le rayon émergent de la lentille se converge si le rayon incident vers la lentille sont parallèles. يعني الأشعة التي تنطلق من F نحو العدسة كتخرج لنا من العدسة parallèle à l'axe optique. On passe à la distance focale، المسافة البؤرية اللي يلاه هضرت عليها اللي هي OF. المسافة OF c'est la distance entre le centre optique O et le foyer image quand l'on note F. Son unité, le mètre. دائما la distance dans le système international c'est le mètre. Donc هنا F, petite f, égale à quoi? Égale à OF, égale à OF prime. هنا هاد ليماج هادي اللي عندنا هنا كتريزومي ليا داكشي اللي شفت ديجا. دونك هنا عندي اون لونتي كونفيرجونت. هاد لا ديستونس يلاه دشناها دابا. هاد لا ديستونس OF prime سي لا ديستونس فوكال. لو فويي ايماج l'axe optique qui le note delta, le centre optique et le foyer objet. On passe maintenant à la virgence. قوة العدسة. La virgence هنا باش نفهموا لا فيرجونس مزيان غادي نشوفوا هاد التجربه هادي. هنا عندي دو لونتي. لا ديفيرونس انتر لا لونتي L1 et la lentille L2 كنلاحظوا بان لا لونتي L1 كتجمع لي الاشعه الضوئيه في اقرب مسافه مقارنه مع لا لونتي L2. يعني المسافه O1 F'1 est inférieure à la distance O2 F'2. يعني هاد المسافه اصغر من هاد المسافه. لذلك كنقولوا بأن قوة العدسة هي قدرتها على تجميع الأشعة الضوئية في أقرب مسافة. لا فيرجونس التي نرمز لها بالحرف C. La virgence, notée C, d'une lentille convergente est la capacité à faire converger le faisceau lumineuse qu'il reçoit. On l'exprime par la relation. عندنا واحد العلاقة اللي كتمكننا من أننا نحسبوا هاد لا فيرجونس اللي هي قوة العدسة. C égale à 1 sur F égale à 1 sur OF prime. دائما كما قلنا سابقا المسافة البؤرية لا ديستانس فوكال دائما بالمتر. هنا كنتعرفوا على واحد الوحدة جديدة اللي هي ديوبتري، وحدة قياس قوة العدسة اللي سميتها الديوبتري، وهذا هو الرمز ديالها. une remarque يعني واحد الملحوظة اللي هي بسيطة وبديهية رياضيا. la virgence ديال لونتي augmente si la distance focale diminue. يعني باش ما كانت هاد المسافة صغيرة القوة ديال العدسة غادي تكون كبيرة. كنلاحظوا بأنها عبارة عن مقلوب المسافة البؤرية. يعني إذا كانت المسافة البؤرية صغيرة قوة العدسة غتكون كبيرة، كانت المسافة البؤرية كبيرة غتكون قوة العدسة بطبيعة الحال غتكون صغيرة. Maintenant on passe à une petite application. غنشوفوا واحد التطبيق اللي هو بسيط. Soit L1 et L2 deux lentilles différentes. F1 égale à 2 cm et F2 égale à 5 cm. Distance focale respective de L1 et L2. Premièrement, donnez le modèle de la lentille convergente. On présente le centre optique, l'axe optique, le foyer image et le foyer objet. ديجا شفنا هاد السؤال هذا راه شفناه في لو كورد. ثم دوزيامون هنا اللي غادي نطبقوا العلاقه اللي شفنا ديجا دابا ديال لا فيرجونس. laquelle des lentilles L1 et L2 le plus convergente? Justifiez votre réponse. Donc pour la première question c'est très simple. راه ديجا شفنا les propriétés ديال la lentille convergente.
Pour la deuxième question, on va calculer la divergence des deux lentilles. En commençant par la lentille L1. Donc, les données on est la distance focale. La distance focale F1 égale à 2 cm. Donc, premièrement, je converte. أول حاجة غادي نديرها هو أنني نحول هاد 2 cm ل 2 المتر اللي غتعطيني 0,02 متر. ولا 2 fois 10 à la puissance moins 2. Ok? Donc, C1 égale à quoi? 1 sur F1 égale à 1 sur 0,02 égale à 50 dioptries. 50 dioptries. On passe maintenant à la deuxième lentille. Pour L2, on a quoi? On a F2 égale à 5 cm égale à 0,05 mètres. Et هنا إلا بينا نطبقوا ديك لا غومارك اللي شفنا ديجا راه غادي يبان لينا مباشرة نقدروا نجاوب على السؤال انطلاقا من ديك لا غومارك اللي شفنا ديجا. شنو هي؟ قلنا الا كانت المسافه صغيره لا فيرجونس غتكون كبيره، الا كانت المسافه كبيره لا فيرجونس غتكون صغيره. هنا غادي نشوفوا النتائج وغادي نتاكدوا من النتائج تاعنا. Pour donc C2 la quantité égale à 1 sur F2 égale à 1 sur 0,05 égale à 20 dioptries. Donc هنا المقارنة بين شكون هي اللونتille la plus divergente. Donc on conclut que L1 est plus convergente que L2 car C1 est supérieur à C2. يعني انطلاقا من النتائج ديالنا كنستنتجوا بأن العدسة FL1 أقوى من العدسة ولا أكثر تجميعا من العدسة L2. علاش؟ لأن قوة العدسة L1 كتساوي 50 في C1 وقوة العدسة L2 كتساوي 20 اللي هي C2. Donc C1 أكبر من C2. Ça pour la première partie de notre cours. À la prochaine fois, on va voir la représentation géométrique d'une image obtenue par une lentille convergente. هذا بالنسبة للفقرة الأولى ديال الدرس ديالنا. الفقرة المقبلة إن شاء الله غادي نشوفوا كيفية الحصول على صورة باستعمال العدسة المجمعة. نتمنى أنكم استفدتوا جيدا في هذا الدرس. إلى اللقاء في الفقرة الثانية.